دروت سلام۔ ما مرچی سلال ءِ وشیں جاگہ ءِ وشیں ندارگے، ایشاں گوشاں وادی دربات۔ ما ادا اتکگاں وادی دربات ءَ، ایشی کہ مرچی موسم ہم سک وشیں، باز وشیں موسمے، بلے موسم ءِ وشی ءَ مارا یک وشیں ہمراہے ہم گون ایں۔ چہ امارات ءَ مئے دوستیں، مئے براتیں سنگت واجہ ناصف ہستیں، چہ امارات ءَ اتکا۔ دروت دراہ بات ئے، وش سلامت بات ئے۔ باز جوانیں ندارگے، دل سک وش بوت۔ ندارگاں دیست و موسم ہم وشیں، سردیں، آپیں، چمگیں، مردمیں، وشیں، چارانا، گردانا، انجوائے کنانا۔ ناصف جان، تو امارات ءَ بلاہیں سفرے جتا، تو زیکین راہ ءَ سلامتی۔ جی ہو۔ او بسا اتکگے، ظاہر ہے کہ زیکیں روچے راہ، دوشیں شپے راہ۔ جی۔ تو خیر ژند و پند بوتے، وہدے دا سر بوتے، تو چے مارگا اے راہ اتکگے، اتکگے سلالہ ءَ دا سرے، تئی مارشت چی آں، انچو کہ تو عمان ءَ داخل بوتگے؟ اول ایش کہ ما چوشکہ عمان ءَ داخل بوتوں، آ کوہانی زیبائی، بہارگاہ، کاہ، روڈ ءِ لمبا آپ، و من ءَ بگندے انچو گمان بو کہ ما اگہ بلوچستان ءَ داخل بوگا اوں، اگہ نہ بلوچستان ءَ بوگا۔ و من ءَ تنگہ تک کہ ہمے چیزاں انچو گرنچگ دارگا ایں کہ ما کنر ءَ چاریں بریں۔ گوش یار، اے پورا ملک ءِ کنرے، کور ءَ، آپ ءَ، کوہ ءَ، بہرحال سک وشیں، مردماں وتی وطن ءِ بلوچستان ءِ ترانگ ءَ پرینگ ءَ انت۔ سلامت بات ئے۔ ناصف جان، تو چہ امارات ءَ آئیگ ءَ ئے، پدا تو ہما اوست ءِ بنیادی جوڑ کنوکیں مردمانی تہا ہوار ئے۔ اگاں ترا ما اوست ءِ بابت ءَ جستے مہ کنیں، منی ہیال ءَ اے ناانصافی۔ بچا اوست یک، اگہ سر من جست مہ کن، گڑا من مجبور باں کہ چہ آئی ءَ چہ جست گراں۔ و آئی ءَ جست گراں، اے جاگہ کہ اے جاگہ ءِ نام چی ایں؟ و اے چونیں جاگہے؟ اے بابت ءَ مارا کمیں سرپدی بداں۔ جی منظور۔ سلامت بات ئے۔ گپ چوش کہ اے جاگہ وادی دربات ایں۔ بلے۔ اے وادی دربات دیما پہ دیم پہ زرا روت ایں۔ ادا 2-3 کلومیٹر دیم سمرم گوشنت، یک تاریخی پورٹ اے۔ بلے۔ یک تاریخی جاگہ اے۔ ہر جاگہ یک تاریخی پس منظر بی۔ ہمے وڑا ایشی ءِ یک ہم بلاہیں تاریخے، یک راجدپترے است۔ اور ایشی ءَ ایش کہ موجودہ دور ءَ ادا ہستیں دور ءَ ادا باز مردم پہ گردگ و ترگ ءَ سلال ءَ کایاں، گڑا وادی دربات ءَ نہ چارت، وادی دربات ءَ نہ دیست، بزاں آیانی سلال ءِ تر و تاب بے مقصد و ہچ مانا نہ داری۔ اے باز ڈولداریں جاگہے، بلے انوں خریف ءِ ہما کہ ہور نودانی شنزگ ءِ سیزن نہ ایں، بلے ہما وہدا کہ نود شنزگا باں، اے کوہ درست سبز باں۔ باز اور یک وشیں سبزی، یک سبزی چو نارملیں سبزی انوں تو گندگا، بلے اے ہچگیں سبزی بھی سک جلوہ دیاں۔ اے کوہ گڑا آرٹ پہ ہرچ گردگ و ترگ ءِ واسطہ ہرچ مردم چہ کلیں خلیج ءَ چہ کہ پورے دنیا چہ مردم کایاں۔ گڑا اے جاگہ الم کاینت وادی دربات ءِ تر و تاب ءَ۔ مئے بازیں شیرکنیں یات ہم ہمے وادی دربات ءَ گوں ہمگرنچ کہ مئے سنگتے چہ ہر کجا چتکا، گڑا آئی ءَ را ما وادی دربات ءَ الم آورتا۔ یک تو ایشی موسم ہم وشیں، جی ہو۔ زیدی وشیں، وشیں وشیں ندارگاں۔ نوں پمیشکا مرچی ما ہمے کہ تاریخی ساعتاں اشاں ما استاں، مرچی موبائل ءِ کیمرہ ءِ تہا ناصف وڑیں براتے، دوستے، انسان دوستے، مئے ہمراہ ایں، اے مئے وش بہتی ایں۔ شمئے وتی مہراں منتواراں کہ تو جوانیں سرپدی دئے جاگہ ءِ بابت ءَ۔ نوں منی دومی جست ترا گوں اے بیتیں کہ تو اوستا گوں بندوک ئے، اوست دمگ سلالہ ءِ کارمستر ئے و اوست مشورتی کمیٹی ءِ جوانیں سینئریں رکنے ئے، ممبرے ئے۔ تو چون و چہ کجا اوست ءَ ہوار بوتگ ئے و اوست ءِ مرچیگیں نزیکیں اے جہد ءَ تو چون گندگ ءَ ئے، چون مارگ ءَ ئے؟ اوست ءِ ہواری ءِ سبب ہمے بوتگ کہ ما چارتگ کہ یک جوانیں ادارہ یے ءِ دروشم ءَ مارا، مئے راج ءَ را ضرورت ایں۔ جی۔ بلے چوش ما دیستگ کہ یک اوست وڑیں ادارہ جوڑ بوتگ و مئے ہم پرز بنی کہ ما اوست ءَ گوں ہمراہداری بکناں۔ پرچا کہ اوست ءِ ہما سنگت کہ بوتگاں، ما چارتا آیانی توکا آیانی جذبہ ما دیستا۔ و مئے ہم جہد ہمے بوتگ کہ ما ہمے سنگتانی ہمراہداری ءَ بکنیں، تاکہ ہما کہ مئے سنگتانی کہ جہد ایں، آرا ما وتی ہمراہداری ءَ چہ کمو دیما برت بکنیں اور اوست ءِ ضرورت ایں مئے چاگرد ءَ را، مئے قوم ءَ را، پرچہ کہ مئے راج سک بزگ ایں۔ جی۔ او ما ہمے چیز مارتا پدا اودا ضرورت ایں، ما کمک کنگ ءَ ایں مختلف شکل ءَ مئے قوم، یعنی کہ مئے قوم ءِ توکا ما جذبہ نیست ایں۔ بالکل۔ بلے ادارہ ئی دروشم ءَ اولی رندیں ادارہ ئی دروشم ءَ و جوانیں وڑے ءَ کار بوگ ءَ ایں۔ ما انگت ءَ ہم پر امید آں، پرچا کہ مئے ہما ٹارگٹ ایں، ما ہما وڑ کہ یک ادارہ کار کنت ایں، ہما مطابق ءَ دیما روگ ءَ ایں اور یک وشیں بانداتے ما گندگ ءَ ایں۔ اوست ءِ توسط ءَ چہ یک وشیں رژنائی گندگ ءَ آں۔ او من امید ایں کہ اوست وتی بزگ و لاچاریں مردماناں دست گیت اور بزگ و لاچاریں مردمانی کمک کنگ ءَ چہ ابید وتی راج ءِ تہا ہما کہ گوہر و قیمتی ایں، ہما کہ راج ءِ تہ ءَ انسان دوست ایں، یک مکملیں انسان ایں، آیاں ہم نزاریت و کاری اوست ءِ پتر ءَ یک جاگہ کنت ایں۔ منی واسطہ من پر امیداں اوست ءَ چہ، پمشکا من ہم ہمے کاروان ءِ ہمراہ آں و منی واسطہ فخر ءِ گپے کہ ما اوست ءِ سنگتانی، ما اوست ءِ ہمراہ آں۔ منتواراں۔ منتواراں و پہ ما کلاں پکر ءِ گپیں کہ ما اوست ءَ ہوار آں و مارا امیت ایں شما ہم اوست ءَ زوت ہوار بئے و گڈسرا تئی لک منتواراں کہ تو جستانی پسو دات و نوں ما وتی کسانیں گلگدار ءَ، کسانیں ندارگ ءَ چمد چہ بند کنگ لوٹاں۔ شما کل سلامت بات ئے گوں اے گپ ءَ، جہد پہ ہر کس ءَ، اوست پہ بے وس ءَ۔ منتوار۔